بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. اللهم صل وسلم وبارك على رسول الله. أعزائي الطلبة والطالبة، طلاب الصف الثاني الابتدائي، إن شاء الله النهاردة هنتناول الريفيو اللي عندنا على يونيت 8 أو على الوحدة الثامنة، وإن شاء الله نحل التست اللي عندنا على اليونيت، الاختبار اللي على اليونيت. ولكن دايما كلنا البداية مع بعض، اللهم صل وسلم وبارك على سيدنا محمد، سبحان الله وبحمده سبحان الله العظيم. كلنا طبعا خدنا اليونت وتناولنا الكلمات والدرس بتاع ودروس اليونت. النهارده نعمل ريفيجن عليها ونشوف كلنا حافظين الكلمات ومراجعينها وفاهمينها ولا لا. اول الكلمات عندنا الكلمات المهمه، repeat after me: paint brushes, paint brushes, paint brushes. قلنا فرش التلوين، paint brushes, paint brushes, b a i n t, b a i n t, paint, p a i n t, brushes, p r u s h e s, b r u s h e s, brushes, paint brushes يعني فرش التلوين. colored, colored pencils, colored pencils, c o l o r e d, colored, c o l O R E D, colored pencils, B E N C I L S, B E N C I L S, pencils, colored pencils, scissors, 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 اللي هو المقص, S C I double S O R S, S C I double S O R S, scissors. مرة تانية ها, spell scissor, S C I double S O R S, scissors. rollers, rollers اللي هي المساطر, r u l e r s, r u l e r s, rollers. paint brushes, colored pencils, scissors, rollers, notebooks, notebooks يعني كراسات, notebooks, n o t e, n o t e, books, b double o k s, b double o k s, notebooks, notebooks. calculations, calculations اللي هي الآلة الحاسبة, calculations, c a l c u l a t i o n s, c a l c u l c a l c u l a t o r s, c a l a c u l a t o r s, calculators, calculators, calculators الآلة الحاسبة, calculators, calculators اللي هي الكلمات اللي عندنا. يبقى دي اهم الكلمات: paint brushes, colored pencils, scissors, scissors, rollers, rollers, notebooks, notebooks, calculators, calculators. نيجي للكلمات اللي فيها حرف ال O I, oil, oil يعني زيت. oil, oil, coin, coin, boy, boy, toy, toy. طبعا toy و boy فيها oy, يبقى ال oy زي oil, coin, oil, coin. اما ال oy زي boy, toy, boy, toy, boy, b o y, toy, t o y, toy, t o y, toy. بالنسبة لي عندنا اللغويات, كان عندنا قاعدة are there any pencils, are there معناها هل يوجد, are there any pencils. لو انا هاجب ب yes بحط كلمة yes وبنعمل ايه, بنبدل الكلمتين الاولانيين مع بعض. are there هتبقى الفعل المساعد مع الفعل, هتبقى are there any pencils, yes there are, yes there are يعني نعم يوجد, yes وبعدين جبنا there الأول وبعدين وراها are, yes there are. how much money is there, how much money is there, كم, how much money is there, كم ثمن. there is 37 pounds, there is 37 pounds. how much كم ثمن, how much money is there, how much money is there. طبعا لو قلنا الإجابة there is 37 pounds, there is 37 pounds. money, money, money اللي هي النقود, money نقود. money is very useful in our world, money يعني النقود is very useful مفيدة, is very useful in our world.
again كلنا حفظنا الجملة money is very useful for is very useful in our world. Money is very useful in our world. We use money to buy things. We use money to buy things. يبقى money النقود is very useful مفيدة. We use money بنستخدم money to buy things لشراء الأشياء. The pound is the currency. The pound is the currency of Egypt. The pound الجنيه is the currency of Egypt يعني عملة مصر. The pound is the currency of Egypt. مرة تانية money ها عايزكم تقرأوا لوحدكم. Money is very useful in our world. We use money to buy things. The pound is the currency of Egypt. The pound is the currency of Egypt. بالنسبة للactivities الأسئلة اللي عندنا على unit 8 طبعا ده تيست اليونت. Listen and write the missing sounds. هنكتب الحروف الناقصة. Point بتشاور يبقى B O I N T point. Number 2 toy لعبة T O Y. برافو عليكم. عايزين نستهج الكلمة ونكتبها. I'll زيت ها سامعاكم شاطرين. O I L I'll soil تربة أو تراب. S O I L soil. Pencil cases pencil cases اللي هي المقلمات طبعا المقلمة pencil case. هنعمل سيركل على ايه؟ على pencil case. Number 2 figs figs اللي هو التين. فين الفيجز عندنا؟ طبعا number 3. يبقى نعمل سيركل على number 3 figs figs اللي هو التين. Number 3 paints paints يعني ألوان. فين البينتس؟ Number 1 paints اللي هو الألوان. Number 4 paint brushes paint brushes brushes يعني فرش فرش التلوين. طبعا ايه paint brushes اللي هي letter 3 طبعا picture number 3 او الصورة التانية. paint brushes paint brushes. Look, read, and match. Look, read, and match. Number one, nuts. فين النuts عندنا؟ nuts يعني مكسرات اللي هو الفول السوداني. يبقى نيجي هنا ونعمل ونكتب ايه؟ Number one, nuts. Number two, toys. Toys يعني لعب. فين اللعب عندنا؟ Number two, toys. يبقى عندنا اللي هي اللعب. نيجي على بكتير اللعب ونكتب two. Pencils. Pencils يعني أقلام رصاص. فين البنسلز؟ أيوة نكتب number three. Look and circle. هنبص ونعمل ايه circle then. 12 20 يا ترى دي 12 ولا 20؟ ايوه برافو عليكم. سامح حد يقول لي 20 يعني 20. يبقى نيجي على 20 ونكتب نعمل circle على 20. Coin bell coin bell ايه ده؟ عملة ورقية. ورقية يعني ايه bell؟ لكن coin عملة معدنية. Flowers trees flowers يعني زهور. trees أشجار طبعا دي flowers اللي هي زهور. يبقى نيجي على flowers ونعمل ايه؟ ونعمل circle. يبقى flowers. paper metal paper metal طبعا ده معدن اللي هو بنسميه metal. يبقى ايه؟ يبقى نعمل circle على metal. Notebooks books طبعا دي مش books دي مش كتب ولكنها كراسات لان شايفينها كده كراسات سلك اهي. يبقى نعمل سيركل على النوتبوك ونعمل ايه اهو سيركل على النوتبوك. Number 6 plastic glass. ها الباقي الشنطة بتنصنع من البلاستيك ولا الجلاس الزجاج؟ طبعا البلاستيك. يبقى نعمل سيركل على بلاستيك. Look and scramble and write. هنبص ونكتب الكلمة. ده ايه ده؟ ده جنيه. الجنيه اسمه ايه؟ pound. Who can spell من يستعجلي pound؟ P-O-U-N-D again pound B-O-U-N-D pound B-O-U-N-D 40 يعني 40. ها 40 F-O-R-T-Y 40. Orange, orange, O-R-A-N-G-E, orange, orange اللي هي البرتقالة. The last one, الأخيرة معانا. Look, read and write. Look, read and write.
هننظر ونقرأ ونحل. Are there any books؟ هل في كتب؟ ها نقول ايه؟ Yes ولا no؟ Yes. نروح كاتبين yes. من يستعجل؟ Yes. Y E S و yes. Y طبعا capital، بداية الجملة capital. Y E S yes. وبعدين ها there are، نعمل مقص ما بين أول كلمتين، يعني نبدل أول كلمتين مع بعض. Yes there، وبعدين مسافة ونكتب are. Yes there are، زي ما احنا شايفين الإجابة عندنا are there، أصبحت there وبعدين are، وبعدين الـ A هتنزل في وسط الجملة small. How much money is there؟ كم عدد الفلوس الموجودة؟ طبعا 20 and 50، 20 و 50 يبقوا كام؟ 70. يبقى نقول نشطب هنا، نيجي على آخر كلمتين ونعمل ونبدلهم مع بعض، زي طبعا الإكسرسايز اللي قبل. زي ما احنا شايفين احنا هنا بدلنا الار مع ذير، كتبنا ذير الاول وبعدين وراء ار، برضو هنا هنعمل نفس الكلام، بس هنشطب على مين اول؟ هنشطب على كلمة هاو ماتش دي خالص، هاو ماتش ماني نشيلها من الجملة، وبعدين نقول ذير ار ذير از، ونكتب الاجابة بتاعتنا ذير از 70، ذير از 70 اس اي في اي N T Y، ممكن اكتبها بالنمبرز الارقام، يبقى there is 70 70 A، ممكن اكتب 70 pounds B O U N D S 70 pounds، there is 70 pounds يعني يوجد 70 جنيه، او ممكن اقول there is 70 على طول. السؤال الاخير، كلنا شاطرين في الرايتنج، ها انا اكتب الاولى وانتوا تكتبوا الثانيه. ها من يقول لي انا اعمل ايه؟ اول حرف كابيتال اهو، وبعدين ار نسيب مسافه، ار ذير تي اتش اي ار اي، وبعدين نسيب مسافه اني اي ان واي، وبعدين نسيب مسافه ليمونز ال اي ام او ان اس ليمونز، وبعدين ما ننساش كويشن مارك علامه الاستفهام. شايفين الخط بتاعنا مسافة ما بين كلمة والتانية. عايزاكوا كده سيبوا دقيقة كل واحد يكتب الجملة دي لوحده ويشوفها هيكتبها ازاي. ها انا اشوف خطكم، يا ترى الاحسن خطي ولا خطكم؟ هشوف الخط مين الاحسن. طبعا الجملة بتقول لنا there are blue pens and red pens، انا عايز اشوف المسافة. ها كلنا كتبناها كده، يبقى كلنا شاطرين. طبعا عندنا السطرين، خلي المسافة، خلي الكلمات، ولكن واحنا في نفس الوقت بنسيب مسافة ما بين الكلمة والتانية، وبنراعي نكتب على السطرين، بنراعي الكتابة على السطرين. ومن هنا وصلنا لنهاية يونت 8، الدرس التام الريفيجن اللي عندنا على يونت 8 الوحدة التامنة، وانتظرونا ان شاء الله مع يونت 9. والسلام عليكم ورحمة الله وبركاته.